ناظرين ڪنڌڪوٽ مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا Kandhkot ۾ S S P Bashir Ahmed Brohi جي هدايتن تي پوليس خفيه اطلاع تي ڪارروائي ڪندي اي سيڪشن ٿاڻي جي حد محمداڻي پوليس پڪٽ وٽ هڪ ٽرڪ مان وڏي مقدار ۾ اسلحو هٿ ڪري ستن جوابدارن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. A S P Noman Zafar media سان ڳالهائيندي چيو ته خفيه اطلاع ملڻ تي ڪارروائي ڪندي ٽرڪ مان ستن جوابدارن علي بخش گبول، عبدالشڪور گبول، فرمان ملڪ، اويس احمد ابڙو، عبدالقادر ابڙو، مجاهد حسين ابڙو، شهمير سبزوئي کي گرفتار ڪري چار ڪلاشنڪوف، 12 هزار گوليون، 35 ميگزين هٿ ڪيا آهن، ٽرڪ مان چار جي ٿري رائفل، ٻه ٽي ٽي پسٽل، 200 گوليون، ست ميگزين، 75 ڪارتوس، هڪ عدد ايم فور اي ون هٿ ڪري ٽرڪ کي تحويل ۾ وٺي ڇڏيو آهي. A S P Noman Zafar موجب جوابدار ٽرڪ کي ڪي پي ڪي کان ڪنڌڪوٽ جي ڪچي واري علائقي ۾ ڏوهارين کي هٿيار ڏيڻ وڃن پيا ته خفيه اطلاع ملڻ تي پوليس ڪارروائي ڪئي آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين نيوز ڪنڌڪوٽ.